نحن حوالي 10 اشخاص، 10 شباب بريق الكوره، لا نتعدى العشرة، لا نصل لا بالدوري ولا بالقضاء ولا بنواب الكوره ولا بحدا خصه بالدوري نهائيا. ماشي؟ نحن باربع اشواط، اربع اشواط اسمعوا كلياتكم، هو نهار العالم كلياته هو ذكرى او يوم سرطان عالمي. رح نعملوا ذكرى شهداء سرطان الكوره وننزل دروع بشريه نسكر شركه السبع وشركه الهورسر وتكون نهايه الشركات بتاريخ اربع شباط. كل يعرف كلكم مدعوين ورح تشوفوا على مواقع التواصل الاجتماعي ورح تشوفوا بيانات عم تتوزع على الطرقات والمدارس والمقاهي وين ما كان. J'attends que la marée noire monte, que les pluies soient acides, que le CO2 nous asphyxie quand la nuit s'épaissit. J'attends qu'il fasse chaud en hiver comme au mois d'août, que je sois allé sur terre comme un poisson dans le mazout. J'attends. Nous sommes tous les gens qui travaillent sur la terre, qui travaillent sur la terre.